سینگی مال کوں چوکھی دیر اے، ݙیکھ مہیوال کوں چوکھی دیر اے۔ میں تاں شرم توں لالو لال آں، لاݨ لال کوں چوکھی دیر اے۔ جان محرم مونجھا کر ڳئیں، عید شوال کوں چوکھی دیر اے۔ اڳلے سال ولا ونڄ ملسوں، اڳلے سال کوں چوکھی دیر اے۔ جیڑھی ڳالھ دا وعدہ کیتی، ہݨ اوں ڳالھ کوں چوکھی دیر اے۔ تیݙا سیپ کݙاں ونڄ مکسی، میݙی شال کوں چوکھی دیر اے۔ قہر دی کالی رات اے اصغر، ݙیکھ بلال کوں چوکھی دیر اے۔ السلام علیکم دوستو، کیا حال ہن؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سیٹ ہے؟ دوستو، تساں ݙیہدے پیو میݙا یوٹیوب چینل امجد خانزادہ۔ دوستو، اڄ اساں جیڑھی تہاکوں تاریخ ݙسیندے پیوں، ہسٹری ݙسیندے پیوں، پاکستان دا خوبصورت علاقہ ترنڈہ محمد پناہ۔ ترنڈہ محمد پناہ، ضلع رحیم یار خان، تحصیل لیاقت پور۔ اے تقریباً ہیڈ پنج نند کنوں تقریباً کوئی 35 توں 40 کلومیٹر دور تے ہے۔ اگر تساں خان گڑھ ڈومہ والے پاسوں ویسو تاں ٻیٹ ہیر والے پتݨ کنوں تقریباً 7 توں 8 کلومیٹر ترنڈہ محمد پناہ لڳدے۔ ایندی جیڑھی تحصیل لیاقت پور ہے، ضلع ایندا رحیم یار خان ہے۔ 2018 دے وچ مردم شماری دے مطابق ایندی جیڑھی آبادی ہے، 1 لکھ ہے تقریباً۔ اے شہر جیڑھا ہے، 1.5 صدی قبل پہلے آباد تھیا ہا، قیام پاکستان کنوں پہلے۔ اتھاں کر ہندو دی آبادی ٻہوں زیادہ ہئی۔ اتھاں ہندو تے تقریباً مسلمانیں دے جھڳڑے رہ ویندے ہن۔ اتھاں کافی آبادی ہے، کافی قوماں ٻیٹھن، جیندے وچ بلوچ تھی ڳئے، ارائیں تھی ڳئے، کمبھار تھی ڳئے، درکھاݨ تھی ڳئے، لوہار تھی ڳئے، ڄام تھی ڳئے، گبول تھی ڳئے، میراثی تھی ڳئے۔ ٻہوں ساریاں قوماں اتھاں آباد ہن۔ مجاور تھی ڳئے، شکراݨی تھی ڳئے، چوہدری تھی ڳئے، ڄٹ تھی ڳئے، مہاجر تھی ڳئے، ڈھیر ساریاں اتھاں قوماں آباد ہن۔ او ڄلو تہاکوں اڄ ترنڈہ محمد پناہ دی سیر کرویندوں۔ میݙے یوٹیوب چینل امجد خانزادہ کوں سبسکرائب کریسو تے بیل آئیکن کوں وی دبا چھوڑیسو تے میݙے پیج امجد خانزادہ کوں وی فالو کر چھوڑیسو۔ مہربانی، شکریہ۔ ڄلو تہاکوں ترنڈہ محمد پناہ دی شہر دی سیر کرویندوں۔